بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ بلبل بیاسے زہرا سی زیر چن حسین سو ژھنگ خورا۔ 61 ہجری نُو زمانو علی کسل شکسے زیرین اونگس۔ حسین ابن علی علیہ الصلوۃ والسلام زمانو تھونما نہ حسین ابن علی سی دی زمانو بشکسے زیرین دوکسے تھنگا کھیرپی مین۔ دی زمانو ن٘رانگ فچوین حسین ابن علی سی زمان چِک۔ حسین ابن علی سی دینے بیاسے زمانو فچوس، معاشرو دینے بیاسے فچوس۔ 61 ہجری قیام ابی عبداللہ الحسین دنیائی ہر سست انسانی پر چست نمونہ، ہر غافل انسانی پر بیدار نمونہ۔ حسین سی پیش رس، قرآن سی کسل مود، لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ انسان میونگسے زیرس ابی عبداللہ الحسین لا، یابن رسول اللہ، ینگ عظیم ہستی اِن، پیغمبر یادگار اِن، زہرا یادگار اِن، علی مرتضی یادگار اِن، ینگ سی مدینہ ترک مہ بیوس اور عراق طرف لہ شخفی ارادہ مہ بیوس، چا زیربا ینگ لا امتی باری نُو بے وفائی تھونگمین، غداری تھونگمین، مایوسی تھونگمین۔ میونگ زیربا کہ زمانہ بشکسے یود۔ لیکن دے میونگ سی زمانہ لا کھوتی کرداری کھہ بدل تنگمو تیار میدپا۔ حسین دو تنگفن کہ زمانہ لا افراد زمانہ سی بدل تنگ۔ بشکسے یودپی زمانو دے زمانی افراد پو فچوے۔ زمانو بشکسے زیرے ننگ نُو دوکپی مین۔ زمانو فچوا لہ میدانی بیونگمین۔ معاشرو بشکسے زیرے ننگ نُو کڑا تنگ دوکمین، معاشرو فچوا لہ میدانی بیونگمین۔ دو لہ بڑی قربانی مِنمین، معاشرو شاید پو لہ سروچ کسل۔ نکتہ دوم، نکتہ دوم پو دین جو۔ کسل بونگت، يعد فيه المحسن مسيئا ويزداد الظالم فيه عتوا۔ یعنی دینے معاشرے چِک، دے معاشرہ بینگ نُو لیخمونگی قدردانی میدپی۔ اکثر معاشرے نُو لیخمو بی اہمیت پن، دونگ آفرین زیرکھن میدپن۔ امیر المومنین علی بن ابی طالب علیہ الصلوۃ والسلام نہج البلاغہ نُو کلمہ قصاری جملے چِک یود، کسل بونگت۔ ذمہ داری دو اِن انسانی سُو چی لیخمو بیاس نارے نا، کھو لہ تشویق مِن مت پو چامین بیاس نا حوصلہ شکنی بیا یودپو۔ دی ذمہ داری اِن معاشری افراد کُن۔ لہذا يعد فيه المحسن مسيئا۔ چوب پتی سی معاشری، ن٘رانگ سی معاشرہ بجِکسید، یُول پو بجِکسید، میونگ بجِکسید زیرید۔ بجِکفی طبقہ یود، دے بی ترتیب یود جو۔ معاشرہ چِک بجِکسید، دے معاشرہ بی بجِکفی معاشرو چی لہ زیربی؟ علی کسل بی بی دی جملو لیگی بدتر معاشری مثال تنگفن ہے جو، معمولی بجِکفی مثال تنگفن مین، بدترین معاشرہ دے مثال تنگفن۔ معاشرہ بجِکفی ترتیب، اصل نُو معاشرہ بجِکسید دے ترتیب پو چی اِن جو؟ گیوخسے معاشرہ بجِکفی پہلی سیڑھیو چی اِن، معاشری نُو گناہ بید۔ اور معاشری نُو میونگسی امر بہ معروف بیا مید، نہی از منکر بیا مید۔ یعنی لیخمو لہ لیخمو اِن زیربا مید، چامین پو لہ چامین اِن زیرے زیربا مید۔ یو سہ بجِکفی علامت چِک اِن۔ انتہائی افسوسناک معاشری فکر چِک اِن دی چیز پو کہ معاشری نُو برائی دوکپا۔ دی برائی لہ برائی زیربی می میدوکپا۔ دوپا بدتر پو چی اِن علی جملو دی ہیرتا۔ دو پا بدتر پو دین کہ معاشرین لیخمو لا چنگمین زیربا، چنگمین پو لا لیخمو زیربا۔ علی افسوسناک عبارت ہی کیوں يعد فيه المحسن مسيئا۔ معاشرین گناہ بیان کن، نیسا بیان کن، بے دین کن، دے طبقو لا حوصلہ افزائی يزداد الظالم فيه عتوا۔ ظالمی ظلم پو اضافہ مین یود، کھولو حوصلہ افزائی مین یود، کھولو رعب تھم مید۔ اور مظلوم یا بالفاظ دیگر معاشری لیخمو طبقو، دے طبقو لا آفرین زیر کھن مید، کھولو حوصلہ افزائی بیان سومید۔ صلوات چک سلام آخری۔ آخری اور اہم نکتو دوئین، علی اشارہ دوئین، حضرت انسان دنیا اینو گا معاشرے چی اینو اونگمی نیا نسل پو پچھلا دونو یودپی نسل پری تابع بی۔ توجہ سے سارے ذرا دی عبارت پو تا۔ دنیا دیکھا گا نیا نسلی پرانا نسلی تابع بی۔ نیا اونگمی نسل گنگمہ لا قابل تقلید پو کھورانگ پہ ژھرمونگ اِن، اتونگ اِن، اپونگ اِن، چھواتونگ اِن، معاشری سرکردونگ اِن، علماء اِن، زعماء اِن، دانشور اِن۔ علی بہت اہم پیغام چک زیربن دیکھا۔ یہ چھوٹا جملو مراد مین۔ لہذا علی کسل بومی دنیای گا معاشرے چک تابع ماڈل دوکپن، تابع نمونہ دوکپن۔ کھوری زمانی ماڈل چک نمونہ چک تحت دے زمانے میو درول بن، دو لختین درول بن۔ خصوصاً نسل جدید، پرانا نسلی دے افراد کُنی نہ مثالی نمونے ژل بن۔ علی کسل بیونگید، لے امت اسلامی، خبردار، معاشرینو کھیرانگ سی گیوخسے یقپی ماڈل پو سنگ پہ بہترین انسان پو ماڈل فچوسے یوق ہے۔ اگر گناہگار انسان چک کھولو عزت سکیرے مِنے، کھولو پروٹوکول سکیرے مِنے، کھو سکیرے محترم بیاسے یق نارے، اونگمی نسل گنگمہ کھوے ہلتے بیاسے گنگمہ گمراہ لہ وین۔ معاشرین طبقہ اس محترم اِن، ایمان اور علم۔ علی فریاد پو دوئین، ہر افراد آپس ٹکراؤ گو لہ مہ ستوس، معاشرین بہترین نمونو سامنے یوق۔ تاکہ اونگمی نسلی دے بہترین نمونو بی تقلید بیا یودپو، دے بی تاثیر بیا یودپو، دے بی اتباع بیا یودپو۔ علی کسل بود، اگر معاشرینو نعوذ باللہ دی جملو تلخ یودپو۔ اور نی گفتگو ہمیشہ تلخ یودپی۔ بہت تلخ گفتگو بے عادی یود۔ معاشرینو تونما چک، کرپٹ انسان چک، چھوغو نیسپا بیمی چک، ظالم چک، معاشرینو گنگمہ سی دو پسندیدہ شخص قرار تنگنا، دنیای کھا ہر دی نیا نسل اِن چک، گا افراد پو اِن نہ اِن، ہر افراد معاشرہ سوسو سوسو معاشرینو محترم بے متمنی یود۔ کھوانگ کھوانگ معاشرین چھوغو بیاسے پیش بے تمنا یود۔ اب کھوے زمانی نو معاشرین کھو لہ کھوید، نی زمانی نو سب سے چنگمین نیو محترم یود نا، لہذا ن٘ا محترم گو لہ کھو پہ تھائی می یسپا بیا دوسے۔ یانگ سی علی دور پو دونو سونگ، تا یا 61 ہجری تک ن٘ا دی درمیان پِنگ کڑا تنگمی۔ دیری دنیا دینگ مسلمان کُنی کوتاہی چک سوت، ن٘ا زیادہ کھیونگ مید تا دیو۔ مثلاً ظالم چک، خونخوار چک، قاتل نفس محترمہ چک۔ ن٘ا سی دو لہ محترم انسان چک قرار تنگسے یق نارے نا۔ معاشرین دے چی امیر المومنین زمانی نو معاویہ محترم انسانی زیرے نا علی سی لہ اونگسے میونگما زوبا، یا علی یانگ نہ معاویہ جو، معاویہ نہ یانگ جو، یانگ نہ معاویہ جو۔ علی کسل جوس، لے معاویہ نہ ن٘ا زدے ہنگ مینمی۔ دو فری علی کسل بیوفین جو، اونگمی نسل کن 100 ہجری چا سونگس؟ یزید تخت خلافتی کھا دور علی مسلمان کُنی سی معاویہ معدل چوسپا فری یزید لا لم تھوبس۔ اگر نمونو علی قرار تنگسے چُھوک نا آخرین قرض بیدپا۔ نمونو علی قرار تنگسے چُھوک نا یزید لا وخ لا تھوب مِنپا، میرے لیے مکمل راستہ بند ہی بند ہے۔ نقطہ آخر عرض بید۔ علی سی وصیت چی بیاس؟ دے وصیت پو سیاسی اِن تا۔ سیاسی وصیت۔ کسل گو علی سی، ن٘ا لا تعجب پو دو وید۔ لے مسلمان کُن، کھیتی کا حکومت بیاسپو بیاسپو، جُوک لا دیہان کُن، دونو ن٘ا پو دونو حکومت بیاسپو بیاسپو لا کھیدان٘ی سی کھونگ لا شکایت بیاسپی، یعنی کھون٘ی کھیتی کھا زیادتی بیاسپی۔ کھیدان٘ی سی شکایت بیاسے، پریشانی محسوس بیاس۔ دنیای علی کسا ہر حاکمی سی رعایائی کھا ظلم بیاسپی، شور شرابہ یود۔ ن٘ا علی دنے مظلوم حاکم چِک اِن، رعایا سی ن٘ری کھا ظلم بیاسے۔ نعرہ حیدری! علی کی طرز زندگی! نعرہ حیدری! علی کسل بود، دنیای قیامت تک سوس ہر حاکمی ظلم بیاس، کرپشن بیاس، ناانصافی بیاس، زیادتی بیاس، شور شرابہ بے اِن۔ ن٘ا علی تاریخ پو سوس، ن٘ری رعایا سی ن٘ری کھا ظلم بیاس اور ن٘ا مظلوم حاکم قرار تنگس۔ تاریخ گواہ یود۔ دنیای نو علی جیسا عادل حاکم فومید، علی ژوخپو مظلوم حاکم فومید۔ حاکم مگر مظلوم۔ نقطہ آخر پو دی یودپی اِن جو۔ علی سی دی وصیتی آخری جملہ بین کسل بیوس۔ لے میونگ، ن٘ا گیورفی زلا۔ لے ن٘ا علی شے اونگ۔ کھیتی کھا ظلم بین ہے، ناانصافی بین ہے، کھیرانگ سولیونگ لکائی بین ہے، کھیتی ناموس بے احترامی بین ہے۔ ن٘ا مید نہ سہ کھیتی کھا ظلم بین۔ کس قدر علی سنی جیتے جو یانہ ن٘ا ژوخپو شے اونگ لہ جو۔ سکون مِن منا علی ژامژے مظلومیت برداشت مید۔ علی کسل بیونگید، ن٘ا لہ کبھی کھیرانگ لہ کھیتی جان بچائی بیا فری، چنگ بانگ خپیرا تھیب زیر نیونے زیر۔ لیکن ن٘ا نہ ریسے براءت مہ بیوسے، ن٘ا امام ہدا اِن۔ چلے ن٘ا نہ براءت بیاسپو اور رسول لہ براءت بیاسپو لہ ژوخ اِن۔ مگر ن٘ا نہ ریسے اظہار عقیدت بیانی یومی موقع ہونا مہ بیوس، چلے ن٘ا علی مظلوم دوکسے گوید قبر اِن۔ یو ن٘ا علی لہ برداشت یود، یرانگ مظلوم گو ن٘ا علی لہ برداشت مید۔ دو اِن یری خوشو، دو اِن یری امام پو۔ اب علی سی دے جملو کسل بیونگید، خبردار معاویہ سی اِسی نی ضد بین۔ شاید سوال بیاسے پو علی لا۔ چا جو؟ یانگ شخص مید نہ سہ ن٘ئی کھا ظلم۔ کسل بیونگید علی سی، ن٘ا دنیا دی کھا سیاست بیاہن لا، عدالت بیاہن لا، قضاوت بیاہن لا، تجارت بیاہن لا، جنگ بیاہن لا، علم ہنر علم یود کھن لا، ہر انسانی فری دینے بہترین عدل و انصافی نمونہ چِک پیش بیاسید، معاویہ لہ تھوبید مکمل کھو لہ لم کُن بند سونگسید۔ کھو لہ اندازہ ودی علی وسی ہر میدانی نو دینے مثالی نمونہ چِک پیش بیاسید، ن٘ا معاویہ لہ قدم چِک دے لمی تنگمی گنجائش علی سی یقفا مید۔ لہذا معاویہ سی ن٘ی جُوکتو انتقام سکیرے لینمین، چا زیربا نہ کھو ن٘ی حیاتی کھا بری طرح ناکام سونگس۔ شنگ یوق، ہوش یوق۔ اور ن٘ی جملو بی آخری نقطو، ن٘ا ینگ جلسے چِنگ 10 شعبان ینگ یاو دعوت دید، ن٘ا دے ہوسے زیر آئندہ نگری۔ دو ساری جملہ بی ن٘ا سیرا لہ وضاحت بیاسے عرض بید جو۔ دو بہت ہی مطالب ایشو نہ دے بینو۔ بس گزارش پو دو اِن۔ معاشرینگ نو نمونو لیخمو یوق زیربا چِک نہ، یانگ ہر یری نظر پو، یانگ موجودہ یودپی، ن٘تی دی ستروق مید سیاسی لیڈر کُنی طرف چا وے؟ چا وے یتی نظر پو، ن٘تی یُولی سیاسی لیڈر کُنی طرف نہ چا وے؟ نمونہ زیربا چِک نہ، یتی سرتاپا وجود پو اہل بیت طرف وا وسپن۔ اہل بیت نمونہ بس اور بس۔ اس سے ہٹ کر چا سہ نمونہ میدپی۔ لہذا ن٘تانگ لا بنیادی ضرورت پو دے یودپن عزیزان۔ دیرِنگ سہ معاشرینگ نُو گا چیز پی میدانینگ کھیونگ زیرس نہ، معاشرینگ نُو بہترین ایمان یودپی، خلوص یودپی، جذبہ یودپی، دے جوان پو، دے ژھرمو، دے مومن پو معاشرینگ نمونہ قرار تونگ۔ گنگمہ دو لا رگوس، گنگمہ دو پسند بیاس نارے نا، ہر فرد سی کھورینگ نُو ایمان پو پختہ بی۔ تاکہ ن٘ی معاشرہ وہ سی ایمان یود کھن میدپا قبول بیا مید۔ ن٘ی معاشرہ وہ سی علم یود کھن میدپا قبول بیا مید نا۔ اگر معاشرہ سی جاہل قبول بیاسے سر تاج قرار تنگ نا، معاشرے کا کوئی نئی نسل پڑھنے کے لیے تیار نہیں ہوگا۔ ن٘ا دعا بے چونکہ ن٘ی وختو دین تھون نہ لے لمبا ہوئی تا۔ ن٘ا یہ سٹاپ۔ دی علماء شخصیت، بارے ن٘ا علماء کُنی سامنے جسارت بیاس۔ چونکہ دعا بیت۔ چونکہ دی احمد علماء کُن شخصیت دو کسل کُن لہ سہ ن٘دانگ اما سی سنا بین، لیکن پھر بھی ن٘ا سی انتظار زیرے نہ سہ ینگ ایشن زیرسید تیلو نہ معذرت چلچ۔ دعا بیت پروردگارا، چوق پژے سی ن٘یا گنگمہ لہ ژھژھو دیرِنگ اہل بیت علیہم الصلوۃ والسلام ن٘تی فریسہ نمونہ قرار تنگمو، ایونگ فریسہ نمونہ قرار تنگمو ضروری۔ پروردگارا ن٘ا لی نصیب گو چُک باری اللہ۔ اہل بیت نمونہ دے وخ لہ گوے اِن، یانگ ن٘ا دے حساب پو کھون٘ی تم ینگ بیا کہ ن٘دانگ کھوانگ تھونگسے نہ ترا میونگسی، لے بھئی، کھیری امام پو سُو اِن، کھیانگ پو لہ لیاخموے سُو تھونگما مید۔ دی حساب پو معرفی وے حساب ن٘دانگ جو۔ اگر سُو چِک امام شی لہ غافل یود نا، پروردگارا، ن٘یا آخری حجت پیری ظہورینگ شوخمو بیوس، باری الہا۔ پروردگارا، امت اسلامی مشکلات یود، پریشانی یود۔ جنگ و جدال، دہشت گردی، قتل و غارت، خوف و ہراسینگ مبتلا یود۔ پروردگارا، علی حق رس نزگت، فرزند علی، یادگار علی، دیربل علی، حسین ابن علی حق رس نزگت سے دعا بیت۔ امت اسلامی عالم کفر نفاق یلغار شنے شوخمے آزاد بیوس و کامیاب و کامران گو چُک باری الہا۔ پروردگارا، کفر و نفاق علم پو سرنگون و نابود گو چُک باری الہا۔ مراجع عظام بالاخص رہبر عظیم الشان لا طول عمر ن٘یمبو صحت و سلامتی عطا بیوس باری الہا۔ دی عید کُن ستدے ن٘یا تک تھون چُک پی۔ دے دنیا دی ہنرگل فتی مرحومین کُن، مرحومات کُن غریق رحمت گو چُک باری الہا۔ مشکلات یود مشکلات کُن آسان بیوس باری الہا۔ پریشانن کُن پریشانی دور بیوس باری الہا۔ ندپونگ لہ یانگ سی شفای عاجل دوای کامل عطا بیوس باری الہا۔ بالاخص التماس دعا زیربی پرچی مِن کھن مید کھن کُن دونگ لہ یانگ سی شفای عاجل دوای کامل عطا بیوس باری الہا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک اللہ۔ آغا سید محمد طہٰ سمزونی فیاق پو سی ترا سل بیاسے سمزو ن٘دانگ تھون چُوس۔ ورنہ آغا صاحب یا جوشیدہ تعریف بندے سے، بزدل بھی بہادر کا حشم مانگ رہے تھے۔ شرافت صاحب، بزدل بھی بہادر کا حشم مانگ رہے تھے، جاہل بھی معلم سے قلم مانگ رہے تھے۔ معلوم نہیں تھا جنہیں املا بھی علم کا، وہ لوگ بھی خیبر میں علم مانگ رہے تھے۔ نعرہ حیدری۔ یا قائم آل محمد۔ حاجی محمد حسین چندہ۔ بر محمد و آل محمد صلوات۔ خوشنودی امام زمانہ بآواز بلندتر صلوات۔ اسلامی چھوسی کھربو حسین، خدائی سنینگی رگیرپو حسین ابن علی۔ خدائی سنینگی رگیرپو حسین ابن علی۔ مولود پو نیمرو گوانا زیزی۔ لا تھونے تران خیون۔ حوران بہشت کھورفو حسین ابن علی۔ حوران بہشت کھورفو حسین ابن علی۔ لم ہرتخ چی مہ گوا کھوربی بروا۔ ٹھوب لا مسلمان۔ سونگسے نیمہ ژوخ او شرف حسین ابن علی۔ سونگسے نیمہ ژوخ او شرف حسین ابن علی۔ نوبسے علی۔ نوبسے نہ کھیاغی غدیامی نیمو۔ او ظلم سرینو۔ نیزی چوڑو لا شرف حسین ابن علی۔ نیزی چوڑو لا شرف حسین ابن علی۔ قاسم نہ دریسے اکبری با ہلتون چی مہ سونگفی۔ جوتفو کھورے نہ ستورفو حسین ابن علی۔ جوتفو کھورے نہ ستورفو حسین ابن علی۔ ن٘ا ن٘یس چنی چھُو تھونگسے نہ ن٘و سیدی دنیا دی۔ ہرکن بانگ چی مہ گوا گیورفو حسین ابن علی۔ بر محمد و آل محمد صلوات۔ محمد و آل محمد۔ مرحبا، جزاک اللہ۔ بر محمد و آل محمد صلوات۔ آواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحیم۔ صدر جلسہ، علماء کرام، سادات عظام، شعراء عظام، منقبت خوان محمد و آل محمد، حاضرین جلسہ، مؤمنین و مؤمنات، السلام علیکم۔ چوق پو ژھدون لا ذمہ داری چِک تنگسید برادر حسن سحری فیاقپو سی، کھوری فیاقپو انتہائی مجبوری وجہ سی دی محفل پو بینگ نو۔ مہ تھونس، دو فری رنگ ہنگامہ لا معذرت خواہی بیوسے عرض بیاسید۔ دو اعلان تک تھون چُک جو۔ دے بین دلا رباعی چک دینا کلام چک دے ریتی رنن اجازت جو۔ مولا علی صاحب کے تذکرے چک۔ اشی پی ڈل ڈب، اشی پی لفظو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ بطور خاص دیکھیے گا۔ اشی پی ڈل ڈب، اشی پی لفظو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ خدا نبی نہ علی سو انمو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ خدا نبی نہ علی سو انمو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ غدیری تھنگ پِنگ نُو بیا لہ ہرمقدم، خدائی چھوس پو گوا چُوکپا گانگیا۔ اشی پی ڈل ڈب، اشی پی لفظو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ خدا نبی نہ علی سو انمو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ اور غدیری تھنگ پِنگ نُو بیا لہ ہرمقدم، خدائی چھوس پو گوا چُوکپا گانگیا۔ خسنی نُو معراج سونگفی ڈخپو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ نعرہ حیدری۔ غدیری تھنگ پِنگ نُو بیا لہ ہرمقدم، خدائی چھوس پو گوا چُوکپا گانگیا۔ خنمی نُو معراج سونگفی ڈخپو، علی نبی نہ خدا لا ہرتخپا۔ امام حسین کا پیشانی نُو جو، یدانگ گنگمہ اگر سنابے لا راضی نس کچک بیاسے نہ صلوات چک کسل بر محمد و آل محمد صلوات۔ عرض سجوں، تنگسے حسین میولی کھہ تھدکھا خدا لہ سونگس۔ ن٘دانگ دا تھدپو عجب مین جو دے، تنگسے حسین میولی کھہ تھدکھا خدا لہ سونگس، بیلچن چی کھوانگ پا تھونگسے نہ مِک سنگ نیما لہ سونگس۔ بیلچن چی کھوانگ پا تھونگسے نہ مِک سنگ نیما لہ سونگس، زہرائی تھونمو کھنگ لہ حسین شخسے گوا نہ سنگ۔ زہرائی تھونمو کھنگ لہ حسین شخسے گوا نہ سنگ، زہرائی تھونمو کھنگ لہ حسین شخسے گوا نہ سنگ، خنم اِن سہ مین می گیودپو تا عرش اولا لہ سونگ۔ خنم اِن سہ مین می گیودپو تا عرش اولا لہ سونگ۔ خپِنگ فوقسے یودپی وخ لہ یری ژھیمبو تھوکپا نہ۔ خپِنگ فوقسے یودپی وخ لہ یری ژھیمبو تھوکپا نہ، فیوتروس نمی نُو لوقس پورے ہلق نر چی بیا لہ سونگس۔ نعرہ حیدری! حسینیت! یزیدیت! خپِنگ فوقسے یودپی وخ لہ یری ژھیمبو تھوکپا نہ، فیوتروس نمی نُو لوقس پورے ہلق نر چی بیا لہ سونگس۔ بطور خاص دیکھیے گا، سنِنگ لا سی تونگو یود نرے معراج لہ پیک زیرے۔ سنِنگ لا سی تونگو یود نرے معراج لہ پیک زیرے۔ سنِنگ لا سی تونگو یود نرے معراج لہ پیک زیرے۔ شخپو حسین خچسین چی نبی سن٘یا کھہ ہلتا لہ سونگ۔ شخپو حسین خچسین چی نبی سن٘یا کھہ ہلتا لہ سونگ۔ سنِنگ لا سی تونگو یود نرے معراج لہ پیک زیرے۔ شخپو حسین خچسین چی نبی سن٘یا کھہ ہلتا لہ سونگ۔ یودپا نہ خزِمسے جنتی رگو ن٘ی خوجہ حسین۔ یودپا نہ خزِمسے جنتی رگو ن٘ی خوجہ حسین، ہرژِس رِن بہشت پا ستونگ تھلے کربو ولا لہ سونگ۔ یودپا نہ خزِمسے جنتی رگو ن٘ی خوجہ حسین، ہرژِس رِن بہشت پا ستونگ تھلے کربو ولا لہ سونگ۔ ن٘ا اِن حسینی زیربی رگن٘و بیا نہ مصطفیٰ۔ ن٘ا اِن حسینی زیربی رگن٘و بیا نہ مصطفیٰ۔ ژون رگیالفے اِن نسیم زیرے ن٘ر بیا ادا لہ سونگ۔ ژون اِن نسیم حسینی زیرے ن٘ر بیا ادا لہ سونگ۔ بر محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ جزاک اللہ۔ نسیم ادا سی رگشہ کلام والا لہ کسل بیوس، بابا سی کسل بیوس۔ اپو چے تربتی سو اِن نسی اِن زو لہ حرام۔ اپو چے تربتی سو اِن نسی اِن زو لہ حرام، یری تربت پو دو دے نتپا می سونگ سانگ سونگسید۔ دو یب لہ ن٘ا سی برچولی نینگیونگ قلتفان ذاکر اہل بیت جناب محمد اقبال ساقی لہ جا بید، کھوری اپشاق سنا صدقے کسل بیوس۔ جناب محمد اقبال ساقی۔ بر محمد و آل محمد صلوات۔ کھچا جامع مسجد سکردو منقبت چی زیرسے پا جو۔ گوانا دوری یو ینگ دیسا بنچو سوم زیر زیرے حکم یود۔ مولا علی کھہ پیشانی نو اور شاعر پو خرچہ نانی بو مید پہ دِرِنگ خوشی حاصل یود۔ کھوری کھہ کھوری شخص نسیم ادا کھہ پو خرچہ تھومید چی می سے پہ دی کلام پو بہت چیز تُوک پوئے ژھوک۔ ستربچن چی ژھوک سُو اِن زیربا نہ۔ سن سے پہ دی تحفہ مہ ژھوک دِرِنگ دی عوام گنگمہ سے تحفہ تا یانگ تو پہلے تحفہ یود۔ لیکن پھر بھی دی کلام پو نہ یانگ پہلی بار دیکھا رومن جو۔ علی شیر خدا لا۔ ژھنگ پو لا رِن یود۔ کھورے سنِنگ لا رگلوکھ فیونگمی ن٘تی۔ ہِسی گنگ پو لا رِن یود۔ سکت پو لو شین چِک کم اِن جو۔ بہرحال معذرت۔ کوسے نہ حیدری سکت پو زیرن چی یا علی ربقسے۔ کوسے نہ حیدری سکت پو زیرن چی یا علی ربقسے۔ گلاب ژوخفو یسن تھدپی ن٘تی۔ دونگ رنگ پو لا رِن یود۔ نمینگ عیسیٰ لہ شزدے سونگفی ملسو چوق پہ میسم لا۔ نمینگ عیسیٰ لہ شزدے سونگفی ملسو چوق پہ میسم لا۔ کھوری چوچد پہ لا کلفی دے تقجی دنگ پو لا رِن یود۔ بیانگ سر یود نہ سی ڈرِمسے بیانگا سر نہ گوچس چی مید۔ سُو زیرسے کنگ چن نہ یمبو یودپی اے فُل ٹنگ پو لا رِن یود۔ بر محمد و آل محمد صلوات۔ امام حسینی شانی نو بنچ سُم جو۔ مایو خریال پا، او بسولنا، سکت پو لین مید زیرے، دے بانگ سُم پہ لو سوان مید۔ ایمن جو، دیرینگ حوالے گا۔ شکر ستونگ ستونگ شکر ستونگ ستونگ خدای گز گولانگس بیاس نقشہ سونگسے۔ شکر ستونگ ستونگ خدای گز گولانگس بیاس نقشہ سونگسے۔ حسینی ستودو کھا زیر کھن ذاکری زومرین نورچا سونگو سے۔ حسینی ستودو کھا زیر کھن ذاکری زومرین نورچا سونگو سے۔ یری دے ژخ منا ژنگ دق چھغی۔ قطروں سلافانا بلائی ہرژیسی میدی سولا ہلتوسی خاک شفا سونگو سے۔ بلائی ہرژیسی میدی سولا ہلتوسی خاک شفا سونگو سے۔ پو فقسے ناخدائی سے کھا فقسے۔ بفطر رسلا یری ژھمبو برکت لا ہلتوسی تخت سرا سونگو سے۔ یری ژھمبو برکت لا ہلتوسی تخت سرا سونگو سے۔ ژھے گنگس من پا حکیم کھورفونگ لچی تخفا علمدار حسینی منگی پو ند ژھد لا شفا سونگو سے۔ علمدار حسینی منگی پو ند ژھد لا شفا سونگو سے۔ ژھرن ستونگو فوننگی چنگسے چھودونگی فنگ فی یوسف لا یدانگ لا برانگ فی برکت لا مصرینگ بادشاہ سونگو سے۔ یدانگ لا برانگ فی برکت لا مصرینگ بادشاہ سونگو سے۔ بر محمد و آل محمد صلوات۔ بٹن بیاس۔ یری اجدر سر مسعود رنگا سی جواب۔ دے بگیب لا سی بستی لی نینگیونگ نوجوان مقرر، شعلہ بیان مقرر، حجت الاسلام والمسلمین علامہ شیخ محمد بشیر بہشتی لی اجازت کھوربی اپو شخص نا درینگ دی عیدی موقع کھا سمدونگ تھون چُکپن جناب شیخ محمد بشیر بہشتی صاحب۔ بر محمد و آل محمد صلوات۔ بمناسبت ولادت با سعادت محسن انسانیت، ابا الاحرار، ابا الضیم، سید الشہداء امام حسینی ولادت حوالے کا اولاً امام زمان، تمام امت مسلمہ، مجتہدین عظام، شیعیان اہل کربلا، بالاخص لی نورانی محفلنگ شخصیت پی صدر مجلس، علماء کرام، شعراء، مداح، مؤمنین، مہمانان، تمام گنگمی خدمت لا ہدیہ تبریک پیش کت۔ نارے برادران دینی فرداً فرداً دونگ گنگمی طرف لنم۔ خصوصاً انجمن محمدیہ حسینی محلہ دونگ طرف نہ بہر نہ شخصی محترم آقای موسوی فیاقپو، محترم آقای حافظی فیاقپو، باقی شعراء کن، مداح کن، مؤمنین کن، مہمان دونگ گنگمہ لا از تہ دل شکریہ ادا کت۔ دور دراز لنا حسینی فیاقپی دی عظیم جلسو کامیاب بیدپو فری، ثواب دارین حاصل بیدپو فری، دانگ زحمت بیاسے شخصی انتہائی شکریہ۔ شامی فیاق لہ سہ ن٘ئی اے تھولمہ رگوسید، دو فری یدانگ نارے خوش قسمت دیرِنگ ہلتاپہ ستونگ چِک نہ برابر یودپی خسُوم تھونے یودپا۔ الحمدللہ، زبردست خطیب، نِ٘یس شخصیت خدا سلامت یقشی، خدا محفوظ یقشی۔ علامہ حافظی فیاقپو، علامہ موسوی فیاقپو، رنگتی ملتی علاقی بیور اِن، زیب زیور اِن۔ خدا انشاءاللہ ن٘دانگ سی دی عظیم ہستیونگ نہ دو نہ ما باقی شعراء عظام کُن چِک پہ چِک تھلے، چی زبردست مدح کُن نہ، چی عجیب کلام کُن، اتی سنِنگ فوج نہ ژوخ یش چُوگُن یود۔ باید ن٘دانگ سہ شکر بیا رگوس، خدا سہ شکر بیا رگوس۔ دی سکت دینے عظیم نعمت خداوندی اِن۔ خدای چھوغوس نعمت چی اِن، دیو لہ باید شکر بیا رگوس۔ اگر شکر مہ بیاس نارے چھون چِک دو لہ، یعنی چھوغوس بہتر خسم نارے پھرا لہ زل تھنگسے نہ ناکام گوین، شوخمو فیل گوے اِن۔ خدای شکر مہ بیاس نارے۔ باید شکر بیا ضرورت یود۔ دیو عجب قضیہ چی دیہہ چی تھونگ جُو۔ پیغمبر زمانے نہ اِن دینو، دے دور پو بینو، مندے چی بانگ زیرے ژھو جُو سکت پو لئی زوخمید چی یودسُوک۔ یہودی مندے چی سی دے شخص پو ننگ نُو تھومے ہرتخشی کھورے ننگ نُو تھون۔ تھومے ہرتخشی کھورے تھون۔ دے مؤذن پو زیرے دی ہرتخ پو مہ چا کھیونگفی اِن، ہنگ ینگ چنگ واسطے مید، ہنگ ینگ ن٘ا ینگ چنگ فن فِنگ مید، ن٘دانگ چنگ رابطے تعلق مید، چنگ سی مید ینگ تھومے ن٘ا لہ ہرتخشی کھیونگسے۔ زیربا نہ یہودیو زیرید، ن٘ا لہ بون٘و چِک یودپا، دی بون٘و سی ن٘ا لہ ٹنگ کھیونگ یودپا، ن٘ا اسلام قبول بید، اسلام کھیونگید، ن٘ا مسلمان گو ژلید، ن٘ا ایکھہ لوغید زیرے۔ لیکن یری بانگ پو کسپی شی دانہ دیری نہ نفرت سونگسید اسلامی۔ دو زحمت سکت پو کزیر دی دے بانگ پو بون٘و لہ نفرت سونگ، اسلام پو کھوری کھہ نفرت سونگسے۔ دوین لہ کسل آواز سی ژام حد تک اثر بید ضرورت پو یانگ چی غور بیاسے دے۔ پس دیو فری زیرید مؤذن، خصوصاً اجتماعات کُن نُو ضرورت، خطبا نہ مداح کُن نہ شعرا، نین پہ سا پفسلے، چونکہ داؤد ژوخ یود تسکا یودپی دونگسے زیربو لیخمو اِن۔ گوانا الحمدللہ دونگسے لے بہترین شعرا نہ مداح کُن دین شخص یود، خصوصاً بزرگوار نیسکے۔ دو نہ یدانگ بید ن٘ا زیاد حائل گوا مید۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک اللہ۔ ن٘یا بادشاہ صاحبی مُوتی سو کسل کُن لہ سنہ بے تمنا یودپا۔ یانگ سی یری وخ پو فید چی ن٘ا لا فید چی آغا صاحب لہ چدے بے دو یری سر سونگ۔ وانا یقیناً ن٘تی نوجوان عالم دین جناب شیخ محمد جواد حافظی صاحب، خدا کھونگ سلامت یقسیک، ن٘تی فری لئی ن٘رِن جُو، یری اجو سرمو شود یری رِنتھوس وخ کُن وخ پی دی جلسہ بین شخصی۔ در گیب لہ ن٘ا سی بچولی مِنگیونگ شاعر ذاکر اہل بیت محسن رضا اخوندزادہ لا جواب کھورے شخص نہ سو کلام بو تھون چُکبین جناب محسن رضا اخوندزادہ صاحب۔ بر محمد و آل محمد صلوات۔ جناب فاطمہ زہرائی میگی اوت حسین۔ جناب حیدر کراری سنینگی تروت پو حسین۔ حبیب حق چھوسی جلفو لگوے ہی تھوت پو حسین۔ دنیا دی تھمبا چھوغو چِک دوپا گو چھوت پو حسین۔ حقیقت اصلا دے ان شاہ مشرقین حسین۔ علی دا فاطمہ زہرائی نور عین حسین۔ علی نا فاطمہ زہرائی نور عین حسین۔ حسین عرش اولائی کھا بیورفی زینت اِن۔ حسین امتی فیا خالقی عنایت اِن۔ حسین رحمت للعالمین لا رحمت اِن۔ حسین ستوت کھا زیرین دوک نرے عبادت اِن۔ ن٘ئی چیز منگ خواجہ لا خالقی ستوت سے۔ نبی نا دم سے ملائک نا قدس نی ستوت سے۔ نبی نا دم سے ملائک نا قدس نی ستوت سے۔ لے جلفو یاری مصیبت پہ کھا ن٘یا قربان۔ یری کھا جن و ملک چِک تو سونگسے یود حیران۔ زیرین چی شخص ینگی نیزی چوڑے کھسا قرآن۔ اپو چے چھوس پہ کھا بیاس ینگی سی چھوغو احسان۔ ژھڑا نہ دومبا بو وخ چِک تو ینگ سی تھیاقسے۔ حقیقت چھوس پو ینگ ستروکس کورے بقا یقسے۔ حقیقت چھوس پو ینگ ستروکس کورے بقا یقسے۔ خدا سی ہلتوس مِنے دُوکسے نہ ینگ لہ خنمسے بشن۔ ن٘وزِن مہ سونگ اِنا شام پونگ لہ سونگسے نہ مِک ژھن۔ اپو چے امتی لہ کھہ سونگ دے ژے کھسمہ۔ شہید بیاسے زلہ جق خسُوم مہ مِنسا ینگ لہ کفن۔ زیرے چی ن٘وے حیدرونگ خنم نہ سا حسین، حسین۔ مِنگید ن٘ا لا یری دومبو سا ہرژیا حسین، حسین۔ بونگ بونگ ساش ژا حسین، حسین۔ یودا سُو ہلژخمہ خدا کھوانگ لا ستود کھہ بیا یودپی۔ خدا نہ ہلژخمہ نہ بیونگ چِک تو چوق پر گا یودپی۔ قرآنی ریخسہ نہ ژھنگسہ کھوری سہ نہ یودپی۔ علی نہ فاطمہ زہرا لا ستروق نہ درا یودپی۔ یودا فرشتونی اونگسے نہ ژھین بُسکول کھن چی۔ ربیلوکھ لا ن٘وس نارے کھوانگ جبرائیل فتول کھن چی۔ ربیلوکھ لا ن٘وس نارے کھوانگ جبرائیل فتول کھن چی۔ ངینین چی دوکسے نہ بیا ینگ لا میول پو زیر و زبر۔ چھغین چی شخص ینی تھون نہ سی کوغمی کھہ خنجر۔ اشی پرن می فلاس کورس ینی بوچو اکبر۔ جناب حضرت عباس و قاسم و اصغر۔ نبی سی زیربا نہ ستوس یا حسین ثار اللہ۔ ینی سی سنوس لے خوجا لا الہ الا اللہ۔ ینی سی سنوس لے خوجا لا الہ الا اللہ۔ چی گیکی پا ہئی اِنا یودسُوک نہ ن٘ا سہ کرب و بلا۔ کھیہ مید ن٘ی ستروق پو سکوروک پا یری کھہ لے مولا۔ جناب جون و حبیب و زہیر پژے دون لا۔ جناب فاطمہ زہرا سی بیک پا ن٘ا لا دعا۔ یولے دی خوجا ن٘ا ردُون٘ین وے چی برانگ پو گیود پِنگ نُو۔ نظر بے گا زیرے محسن سہ یود حجامی نُو۔ نظر بے گا زیرے محسن سہ یود حجامی نُو۔ جزاک اللہ۔ محسن رضا سی سوزے کلام پو تھون۔ سینے پہ درِ ہاتھ ہے، آنکھوں میں نمی ہے۔ ہاں صاحب، سینے پہ درِ ہاتھ ہے، آنکھوں میں نمی ہے، شاید کہ وہ مداحِ حسین ابن علی ہے۔ روکا درِ جنت پہ تو رضوان پکارا، جانے دو، ارے جانے دو، یہ پنجتنی ہے۔ نعرۂ حیدری۔ جب یہ لگا سی محفل میلیون شاعر محمد ابراہیم جعفری لا جاوید کھلویا خوشیار سنا سو کلام تھون چُکپن۔ جناب محمد ابراہیم جعفری صاحب، بر محمد و آل محمد صلوات۔ امیر محفل، علماء کرام، معزز حاضرین، السلام علیکم۔ یاتے رونق جلوگاہ پو، یان٘ی فچوسا ینگ ٹُو چِک فچوس۔ یاتے رونق جلوگاہ پو، یان٘ی فچوسا ینگ ٹُو چِک فچوس۔ اونگسے بہشتِنگ نہ دِرِنگ لوبا فچوسا جوزا چِک فچوس۔ یاتے رونق جلوگاہ پو، یان٘ی فچوسا ینگ ٹُو چِک فچوس۔ اونگسے بہشتِنگ نہ دِرِنگ لوبا فچوسا جوزا چِک فچوس۔ لک مبارک دونگ ایران لا یوم ولادت پو خوشی۔ لک مبارک دونگ ایران لا یوم ولادت پو خوشی۔ ن٘ا سی زیرُوک فوقسے نظر جلسو نہ آل طٰہٰ فچوس۔ اہل بیتی بیا ذکر ن٘ا نہ یری سمنگسی چی یود۔ اہل بیتی بیا ذکر ن٘ا نہ یری سمنگسی چی یود۔ ن٘ا نہ ینگ ہرتنچس چی اِن محفل پو یار خدا سی فچوس۔ یانگ رسولی ستروق نہ رگو اِن یا حسین ابن علی۔ یانگ رسولی ستروق نہ رگو اِن یا حسین ابن علی، میول پو چِک پی ردونگی ن٘و اِن یا حسین ابن علی۔ خیبری کر فت پی رگیالفے میگی عود نور خدا، یا حبیبی خیرسپا ژھو اِن یا حسین ابن علی۔ عرشی بیور زہرائی بوسیس گوے گی تھوت پیغمبری۔ عرشی بیور زہرائی بوسیس گوے گی تھوت پیغمبری، دونژری یسپی غزیمو اِن یا حسین ابن علی۔ چامی کھیر معراج لا برمید نوری شوقپی کھا کلے، یا اشی پی نوری پو اِن یا حسین ابن علی۔ میولی چیرگو چِک تو یامو سے دونگی کھا لے خوجا، یانگ نہ رگولبو لیگی فچو اِن یا حسین ابن علی۔ لدن یتی بیا میول عالم عرش نا لوح و قلم، ژخ دوے کھا خنم نہ سو اِن یا حسین ابن علی۔ جن و انس چِک پی گوپا نہ بادشاہ مشرقین، تھوسلوگی اسلامی نیمو اِن یا حسین ابن علی۔ ببسی من سیزنگ نو شخص بیونگ بو نبی قومی گیانگ، دو خسیسن لتن پی ژونو اِن یا حسین ابن علی۔ یانگ رنے یود نارے جور مید میور ملن نا رشتگی، میور نیسنگ چھوک پی خوجو اِن یا حسین ابن علی۔ شوق زیرے یار کھیر بو پا، بیونگ بو نبی قومی گیانگ۔ شوق زیرے یار کھیر بو پا، شوق بو نبی قومی گیانگ۔ ہلتس نرے عزت پو دو اِن یا حسین ابن علی۔ میون لوغی من سے دونگی کھا افضل اعمال پو نا، ستروق یودی من یانگ لا رگو اِن یا حسین ابن علی۔ غو برو شعبان 3 لا مرتضی نانو گو، دو یری سکیس پی رگنگو اِن یا حسین ابن علی۔ غو برو شعبان 3 لا مرتضی نانو گو، دو یری سکیس پی رگنگو اِن یا حسین ابن علی۔ سکوربا تھوب پی ستروق یری کھا بیونگ رگورین زوم بین حبیب۔ سکوربا تھوب پی ستروق یری کھا بیونگ رگورین زوم بین حبیب، بوسہ بین گومبی گشو اِن یا حسین ابن علی۔ اکبری حرمن نہ نزگق میگی اوت کن سونگسے یوق، سنینگی بیو میگی نونو اِن یا حسین ابن علی۔ جنتینگ بجوسپی مُتیک چی گار نہ کھیوس زدوگینگ یری۔ جنتینگ بجوسپی مُتیک چی گار نہ کھیوس زدوگینگ یری، جعفری خوفی چھمو اِن یا حسین ابن علی۔ جزاک اللہ۔ بستیلی میمی شاعر محمد ابراہیم جعفری بغل کلام بو مدان تھون چُکن استا۔ در گیب لہ ن٘ا سی کاچو مطہر مقبون کھُربی اقبل جواب دی شاہ تو تھی کسل بیومن کاچو مطہر صاحب۔ بار محمد و آل محمد صلوات۔ بر محمد و آل بیت محمد بآواز بلند صلوات۔ احسن الخلق حسب۔ دمکو دمی نبی سی زیرنا شیرونگ لا۔ تشہد چی بجیستن رگیل نہ نہ یونگ رمنگ سونگسید۔ اپو چے تربتی سو اِن نہ سی زال حرام۔ یری تربت پو دو دے ندپا می ژھونگ سنگ سونگسید۔ ن٘ا فدا یاری حبیب کُن نہ زہیر کُنی بری۔ یری گو بی کھہ فدا گوا لہ گوپا ٹرنگ سونگسید۔ ن٘ی خوجی ماتمی کھہ تنگمی ن٘ری ٹھاغی چھِنگو۔ ن٘ا رڑو پو دیو بی بے یونگی مِگی چھنگ سونگسید۔ کربلا خسمسے نہ ژھیل بون٘ی بلوفی ژوخ چھونگسے۔ لیگی دو سے نہ ن٘ری رگوے کھہ ن٘ا لہ تنگ سونگسید۔ کوفہ پی غدیانگ پو چھودے مِک چُھو گین یود یری رول۔ ینگ عباسی خبر لین می ن٘ا لہ غدیانگ سونگسید۔ بر محمد و آل محمد بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج۔ جزاک اللہ۔ کاشو مطہر مقبول سی ملک الشعراء بابا عباس علیہ رحمت بیسے سو تھو غنال کوچ سری اجو سرمو۔